آپ کے سامنے ذاکر آل عمران، عزت باپ، واجب الاحترام جناب کلب عباس علوی، آپ گجرہ والا. بہت مہربانی سر. بسم اللہ. جی سلوات بابا سے بلان. جی ٹھیک ہے بھائی جان، صلی اللہ. بسم اللہ، نعرہ تکبیر. مجمع کافی ہے، آواز تھوڑی ہے. بابا سے بلند آنکھو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری. انج نہیں حلالی مولی مل کے گلے تو پچھلے بازو بلند کر گیا. سمانی نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دشمنہ تلانت، اہل بیت دشمنہ تلانت. ایک نعرہ لوہن لگن تے سارے واجب سمجھ گیا کہ پاک بی بی دے دشمن تلان. ایک مل کے بابا سے بلند سلوات، سلوات دا پڑھنا بہت عظیم عبادت ہے. جتنا ذہنہ چلی بلند ہے اتنی بلند سلوات پڑھو. اجا بھی سارے بندے نہیں پڑھی، چاچا جی بھائی جان اپنی اپنی دعاواں دی قبولیت واسطے ایک ہی سلوات پڑھو تے بابا سے بلند پڑھو جی. بہت مہربانی جی، وعدہ وفا ہو گیا، تواڈے چہرے دا دیدار ہو گیا. اللہ علیہ محمد صدقہ میرے بھائیاں دی صفے عذاب بچھائی قبول فرماوے. مولا کسے کمینے دا محتاج نہ کرے. کوئی لمبا چوڑا پڑھنا نہیں، نام ہے مجمع دا آن دا انتظار کرنا ہے. اے جیڑا بیٹھا یہ ہی سب تو وڈا مجمع ہے، تو جے تسی سارے بولو تو میں ڈیوٹی شروع کر لوں جی. چاچو جی بھائی جان، چار لینا دی کتاب پڑھ لگا اور ویکھ لگا تواڈا مزاج کیا ہے، تواڈا سماعت کیا ہے، میں پڑھنا کیا ہے، تسی سننا کیا ہے. بابا جی چار لینا دی کتا سنو تے پھر تھوڑا مزاج ویکھنا نا جی. اج تے میں ویسے گل کیتی ہے نا جی، چار لینا دی کتا پڑھ لگا. بھائی جان ویکھنا میرے والے پاسے، شرافت بھائی سر جی، قرآن کہہ رہا ہے کہ باطل ہے سارا دین. بابا جی ہوں نہیں سمجھ آئی؟ اچھا جی، قرآن کہہ رہا ہے کہ باطل ہے سارا دین. ماشاءاللہ دو تین بندے بولن تو بقایا چپ کر رہے ہیں. کئی بندے تو وچ ہوئے بھی آخدے ہون گے یار لے بھائی چنگے پلے مولوی صاحب موضوع پڑھتے پے سن، یہ ذاکر آیا تو نویں گل شروع کر لئیے. تو کئی بندے تو جنہیں مینوں سنیا کئی دے وچ ہوئے بھی آ دن میں تینوں اگے نہیں سوندا دی سمجھ نہیں آتی کی پڑھتا ہے. ان کی اپنا اپنا ٹیسٹ ہو گیا ہے نا، لیکن میں کسی دعوے دے نال بھی آخنا بابا جی پھر ویکھو داد کتے جاندی ہے. اس غازی دے علم دی قسم ہے، ممبر دی قسم ہے، قرآن کہہ رہا ہے کہ باطل ہے سارا دین، سرور کی لاڈلی سے مودت کیے بغیر. ہائے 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 ہائے، ہن جس ہاتھ نہیں چایا اس بندے تے دکھ یار. سلام ہے سارا، آپ کو سلام ہے. جدا ہاتھ ہوئے ہاتھ اچا حیدری یا علی علیہ الصلوۃ والسلام. جی بڑی مہربانی، مرحبا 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 مرحبا. چلو شکر ہے، نعرہ تے ماریا نا جی، مار رہا تین پاکا دی نعرہ ہے نا جی. انجی کیا انہ دی آمد ہے، آج بھی آمد ہے، مسومی نہ علیہ السلام آمد ہے نہیں. حیدری یا علی علیہ السلام والا، مولا دی قسم میں تواڈے تے راضی ہو گیا ہاں، تسی بڑا سونا پہ سندے ہو. سر اٹھاؤ، قرآن کہہ رہا ہے کہ باطل ہے سارا دین، سرور کی لاڈلی سے مودت کیے بغیر. بابا جی جس ہاتھ نہیں نہ چاہیا ایک مشورہ دینا، اے جڑا تسی انج کر کے داد دیندے ہو نا، انج سمجھو ہاتھ بی بی دے مقدمے چ بھی اٹھدے نے. یہ تواڈے ہاتھ مخدومہ دی گواہی پہ بنتے ہیں، انہاں ہتھاں تے امام زمانہ دی مور لگدی ہے جڑی حسنین دی پاک کماں دی فضیلت اٹھدے ہیں. چاچا جی ناراض نہیں ہونا، میں ایک جملہ آکھ لگا. جس بندے دا جان بج کے ہاتھ نہ اٹھ سکیا، ایڈا مجمع تے چوکھا ہے کوئی نہیں جڑا مینوں دسدا نہیں پیا. ہر چہرے تے نگاہ ہے، جدا ہاتھ نہ اٹھ سکیا میں سمجھ سوں دی روح ہی نہیں موجود، ہوتا دنیا تے آن دا فائدہ ہی کوئی نہیں. خدا دی عزت دی قسم واقعی نہیں ہوتا فائدہ جڑا حسنین دی پاک کماں دی گواہی نہ دے وے. قرآن کہہ رہا ہے کہ باطل ہے سارا دین، سرور کی لاڈلی سے مودت کیے بغیر. اور پانی کی ایک بوند بھی پینا حرام ہے، ہر دشمن بتول پہ لعنت کیے بغیر. ہائے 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 ہائے، جڑا بتول دکھاوے ہاتھ چاوے نا، سارے ہاتھ اچے لا نکل اندر. مہربانی جی سونا لو تھوڑے جن کی دریاض ہوئے سر. بہت مہربانی، آپ زندہ باد بھائی جی. جی جی میں پھر پڑھ دیتا ہوں بھائی جان، قرآن کہہ رہا ہے سر. بہت مہربانی.
بڑی قبولیت علی مجلس قرآن کہہ رہا ہے کہ باطل ہے سارا دین سرور کی لاڈلی سے مودت کیے بغیر اور پانی کی ایک بوند بھی پینا حرام ہے ہر دشمن بتول پہ ایک بار ساری آخو ہر دشمن بتول پہ چل جی جس سیرا لایا ایک چال لینے کی کتا ہو نہ پڑھیے جی بھائی جان سر اٹھاؤ پاک ممبر تک کھلوتا بندے یاد نہ ہوئے کھو جی شیعہ دے زاکر مولوی ممبر تک کھلو کے پڑھ دین جو رسول دی دی حق لین گئی منو غازی دی علم دی قسم اس بات پر جگڑا فضول ہے وارث فدا کی وہ ہے جو بنت رسول ہے ہاتھ ہوئے تو بی بی واسطے چاہ میرے تے احسان نہیں کرنا ہائے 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 تھوڑے ہاتھ زندہ باد بھائی سبحان اللہ سارے ہاتھ اچے حیدری اس بات پر جگڑا فضول ہے وارث فدا کی وہ ہے جو بنت رسول ہے بھائی جان ایویں گل وارث فدا کی وہ ہے جو بنت رسول ہے بندے پڑھدن جو شیعہ ذاکر آخ دن جو بی بی حق لین گئی ہے چاچو جی مخدومہ صرف حق لین گے ایک نتیجہ دے کے گئے قیامت تک نتیجہ تھوڑے سامنے پوچھو نہ کلا بلوی پتر کیڑا نتیجہ جتنے تشریف فرماؤ اس بات پر جگڑا فضول ہے وارث فدا کی وہ ہے جو بنت رسول ہے چہرہ غاصب کا دیکھنا تھا بس ہمیں ورنہ فدک تو بطول کے قدموں کی دھول ہے ہائے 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 سبحان اللہ سارے ہاتھ اچے حیدری یا علی علیہ الصلوۃ والسلام تھوڑی زندگی دراز ہوئے چہرہ غاصب کا دیکھنا تھا بس ہمیں ورنہ فدک تو بطول کے قدموں کی دھول ہے جی تھوڑی اجازت ہوئے تو میں ایک اپنی مرضی دا قصیدہ نہ پڑھ لوں جی میرا دل ایڈے سونے میرے نوجوان مومن بھائی پہ سن دے نے عظمت سیدہ ہی نہ پڑھا جی امام حسین علیہ السلام چلو جی وہی پڑھ دوں چلو جی ایک صلوات پڑھو بابا سے بلند جی یا علی مولا تیری زندگی دراز فرماوے اللہ عرشاں دے رنگ لاوے تے مولا سارے نوں نعرہ لاون دی توفیق دے دعائی منگنی ہے میں کدو آڈا لاؤن آیا چال لانا دی کتا پڑھا جی بھائی جان قاضی صاحب میں مجمع کٹھا نہیں کرنا جس لے آنا ہے تو میں اپنے شوال بھائی نوں ممبر دے دینا ہے سر جی ویکھو چال لانا دی کتا پڑھیے جی حسین دشت میں کیا اہتمام کرتا ہے قضا کو اپنی گلی کا غلام کرتا ہے وہ تو اس حسین کو رضی اللہ کہتا ہے جو اپنے حر کو علیہ السلام کرتا ہے ہائے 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 سلام ہے سارا آپ کو سلام ہے جدا ہاتھ ہوئے ایک باری چاوے حیدری چل جی جڑا ہاتھ اجا بھی نہیں اٹھ سکیا ایک بھائی میں اور پڑھنا شاید اٹھ جاوے تسی آ کے امام حسین پڑھنا ہے اس وجہ تو میں بندے دے تھوڑے جے ذہن تے بناواں جی حسین دشت میں کیا اہتمام کرتا ہے اے ربائی پڑھی ایک ربائی اور پڑھ جا جی حسینیت میں ہے انسانیت کا حسن عدل چاچو جی اگلی لائن تھوڑے واسطے مولا دی قسم جیسا سر ہلایا میں دکھ لگ جانا ہے حسینیت میں ہے انسانیت کا حسن عدل حسین دل میں نہ ہو تو بشر درندہ ہے ہائے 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 سبحان اللہ تھوڑی زندگی دراز ہوئے حسین دل میں نہ ہو تو بشر ناراض نہیں ہونا کئی بندے مینوں انج پہ سن دے جی میں ٹی وی تے پیا پڑھنا ہوں یعنی انج غور دے نال او بھلیا لوکا بندہ ٹی وی تے وی بیٹھا ہو چنگا جملہ آوے تے اوتھے وی آکھ سکدا ہے واہ واہ انج نہیں گل بھائی جان بندہ گھر ٹی وی تے وی مجلس ہوندا ہوئے نا تے او وی کہہ سکدا ہے واہ واہ ذاکر صاحب واہ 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 کیا بات ہے ایتھے تے میں تہاڈے سامنے پیا پڑھنا سر اٹھاؤ حسینیت میں ہے انسانیت کا حسن عدل حسین دل میں نہ ہو تو بشر درندہ ہے ہزار بار ہزاروں یزید مر بھی گئے بتا رہی ہے یہ مجلس حسین زندہ ہے ہائے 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 جوانی مانے جدا حسین زندہ ہے سینے دی طاقت لا نکلا اندر سوال آپ نبی سبحان اللہ جی جی بہت مہربانی سر بھائی ساؤنڈ والے تو ہی جیویں تے تیرا اگے جیو حسین ہی سونڈ ہے تو وسدا رہویں تے تھوڑی جی آواز اور ودا دے تے تھوڑی جی اکو وی وداویں پاک ممبر تے کھلوتا غازی دے علم دی قسم طبیعت خراب سی صرف تھوڑی محبت دی وجہ تو دوواں بھراواں دی محبت دی وجہ تو اور قبلہ شوکت صاحب مولا انہاں دا سایہ سلامت رکھے انہاں دے وی وچ ڈر سیگا سارے جناب بسم اللہ جی بسم اللہ جی بھائی نے آکھا جی امام حسین بادشاہ دی آمد دا قصیدہ انہاں بار بار آکھا تے میں تاں شروع کر لگا امام حسین دی آمد دا قصیدہ پڑھ لگا کون امام حسین علیہ السلام
سوالاکھ نبیوں نے کی رات دن جو جی بڑی مہربانی شوال بھائی سوا لاکھ نبیوں سر جی کی رات دن جو کیا بھائی جان دیکھیے گا میری طرف ناراض نہیں ہونا سوا لاکھ نبیوں نے کی رات دن جو چاچو جی ہن دا دیندے نا ہن تھکنا نہیں میری تواڈے تے نگاہ ہے بڑی پکی پیڑی نگاہ ہے سر اٹھاؤ سوا لاکھ نبیوں نے کی رات دن جو وہ محنت بچانے حسین آ گئے ہیں سر نہیں ہلاونا جڑا حسین ہی ہے بھائی سارا آپ کو سلام ہے سارے ہاتھ اچھے حیدری سر اگر ناراض نہ ہو تو یہ کرسی چھوڑ کے آگے آ جائیں مولا آپ کو سر اسی حسین کا واسطہ ہے اس سے بڑا واسطہ کوئی نہیں کرسی چھٹو بھائی جان تھوڑا سا ایک قدم آگے آ جائیں ناراض نہیں ہونا سبحان اللہ سوا لاکھ نبیوں نے کی رات دن جو وہ محنت بچانے حسین آ گئے ہیں جو یکتا بھی ہے اور سب سے بڑا ہے سر سلام ہے آپ کو اللہ چچو جی اللہ جو یکتا بھی ہے اور سب سے بڑا ہے اسے اور بڑھانے حسین آگے ہائے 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 سبحان اللہ تھوڑی زندگی دراز ہوئے مولا دی قسم میں راض ہاں سر جی میں شیر پڑھ لگا ویکھ میرے لے پاسے انکل جی ناراض نہیں ہونا تھوڑا جا ترکھے ہو کے بہنا ہے تہن پر لگے لگن امام حسین بادشاہ دا ظہور ہویا نبیاں دے سلطان نواسے نو ہتھاں تے چایا صحابیاں کہ یا رسول اللہ پتر دا تعارف کرواؤ تہاڈا حسین کس مد مالک ہے قاضی صاحب بندہ آیا ہی نہیں جڑا سر ہلا جاوے جد آکھیا تہاڈا حسین کس عظمت دا مالک ہے نبیاں دے سلطان پتر دا منہ چومیا سرکار فرمایا میں بہرے سخا ہوں یہ بحر عطا ہے میں اس میں چھپا ہوں یہ مجھ میں چھپا ہے دکھ جڑا شیعہ ماں دا پتر تے انجن پیا کردا ہے ہاتھ چاؤ حیدری او سارا آپ کو سلام ہے بھائی یہ آپ کی معرفت ہے قرآن کی قسم یہ میرے دوست بھائی زندہ باد جدا ہاتھ ہوئے چاوے حیدری قاضی صاحب آپ کی کیا بات ہے شرافت بھائی سبحان اللہ اللہ آپ کو سلامت رکھے پڑھیے جی اگلی لائن بھائی شعر مکمل کریے سرکار فرمایا میں بحر سخا ہوں یہ بحر عطا ہے میں اس میں چھپا ہوں یہ مجھ میں چھپا ہے میں اسے میں چھپا ہوں یہ مجھ میں چھپا ہے ولا کے جو دشمن ہے میرے علی کے ہائے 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 چاچو جی جملے دی قدر کر رہے ہو ولا کے جو دشمن ہے میرے علی کے انہیں بس مٹانے حسین آگے ایتھے سامنے آ جائے ایتھے آ جاؤ اللہ تھوڑی زندگی دراز فرمائے مولا آپ کی بھی ڈیوٹی قبول فرمائے آپ ہمارے بزرگ ہیں مولا آپ کا سایہ سلامت رکھے ولا کے جو دشمن ہے میرے علی کے انہیں بس مٹانے حسین آ گئے ہیں ایک اور طریقہ جا بندہ بولیا وچ بندے طریقے بڑے ہوندے نے انجی گل ہوندے نا چاچو جی بندہ طریقہ جا بولیا سمجھ گئے ہونا جی یا رسول اللہ اپنے پتر حسین دا اور تعارف کرواؤ سرکار فرمایا اچھا میں اور بتاؤں کہ میرا حسین کیا ہے غازی دی قسم میں بندے دے کول نہیں آ جانا جڑا سر ہلا جاوے اور بتاؤں میرا حسین کیا ہے جی یا رسول اللہ نبیاں دے سلطان نواسے نو ہتھاں تے بلند کیتا سرکار فرمایا میں کہتا نہیں ہوں یہ کہتا خدا ہے یہی مرتضی ہے یہی مصطفیٰ ہے بھائی بوانا زندہ باد بھائی اے علاقہ زندہ باد جدا ہاتھ ہوئے چاوے حیدری تھوڑی زندگی دراز ہوئے یہی مرتضی ہے
یہی مصطفیٰ ہے رہے گا مجھے یاد جو زندگی بھر بھائی جان کیا رہے گا مجھے یاد جو زندگی بھر وہ سجدہ کرانے حسین آگئے تھوڑی دن کی دراز ہوئے مولا آپ کو سلامت رکھے جی بھائی جان تھوڑی دن کی دراز ہوئے جی جو کہ شیران لگا ہے سار اٹھاؤ اے میں پاک ممبر تک لوتا بھائی جان میں بہت گھٹ شیر پڑھنا اس وجہ تو پڑھنا شاید اس معیار تے کوئی نہ اتر سکے لیکن ایتھے پڑھ لگا تھوڑا معیار بہت بلند ہے میرے چاچے بابے بھی بھائی بھی داد پہ دیندے سر اٹھاؤ مسجد نبوی سجے زانو تے حسن بادشاہ کھبے زانو تے حسین بادشاہ ایک صحابی اٹھ پیا یا رسول اللہ یہ وحی کیا ہوتی ہے سر جی بھائی جان غازی کا واسطہ لفظ سنیے گا یہ وحی کیا ہوتی ہے نبیاں دے سلطان نے حسن نو چومیا اس پھر آخیا وحی کیا ہوتی ہے سرکار نے حسین نو چومیا بندہ تڑپیا ادا یا رسول اللہ میں وحی دا پوچھنا کدی حسن نو چوم دیو کدی حسین نو چوم دیو ہیلو سر جی دیکھے میری طرح بھائی جان کدی حسن نو چوم دیو کدی حسین نو چوم دیو بھائی جان میرا ساتھ دیو نبیاں دے سلطان دے چہرے تے جلال آیا پتراں نو ہتھاں تے بلند کر کے قبلہ دین وحی کیا ہے رازے چلی کھولتا ہوں یہ جب بولتے ہیں میں تب بولتا راضی دی قسم میں ممنون ہاں تہاڈا جڑا ہاتھ حسین دا ممنون ہے ہاتھ اٹھاؤ حیدر حیدر اوئے ہوئے ہوئے ہائے ہائے تہاڈی ساری توجہ ہی نہیں گئی میرے ال ہائے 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 سبحان اللہ سارے ماریو بھائی تھوڑی دن کی دراز ہوئے چلو ایک شیر تے تھوڑی نظر ادھر ٹر گیا تے ایک شیر میں اور پڑھنا وا کائنات دی قیمت دا شیر پڑھ لگا بندے نو آکھو اپنے منہ تے ہتھ رکھے دل ہتھیلی تے آکے علی علی نہ کرے تے قرآن دی قسم میں سائیاں کول پن کے نہیں آیا سر اٹھاؤ امام حسین علیہ السلام کربلا دی دھرتی تے جدا سر سجدے چ رکھیا نا قاضی صاحب امام حسین کربلا دی دھرتی تے جدا سر سجدے چ رکھیا نا ابلیس کربلا دی نگری چ باہر کھلو کے ویکھیا امام حسین دا سجدہ ویکھیا دے اللہ اج کوئی گل کر لواں ہائے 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 غازی دا واسطہ بھائی جان اللہ اج کوئی گل کر لواں آنکھ کی اکھ نہ چھن ہے بھائی جان یہ آپ کی نظر شیر ہے جیسے آپ نے داد دی ہے ویسا شیر پیش کرنے لگاؤں اللہ اج کوئی گل کر لواں آنکھ کی اکھ نہ چھن ہے ابلیس امام حسین دا سجدہ ویکھیا وتا اللہ دی بارگاہ دے وچ پیش ہو کے ہاتھ بن کے آدا ہے یہ آدم سے پہلے مجھے تو دکھاتا اسے سجدہ کرتا نہ سر کو اٹھاتا ہائے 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 سلام ہے بھائی جڑا حسین دا کھاوے بولے لال کلندر تھوڑی دن کی دراز ہوئے مولا آپ کو سلامت رکھے سر جی بڑی جی بڑی مہربانی پاک سیدہ تھوڑا مولا سایہ سلامت رکھے وہ آکھ دینے اے داد تمغے علی داد انہیں دا آکھ دینا ہی مولا دی قسمیں میرے واسطے تمغہ ہو گیا ایک ہی قصیدہ اور پڑھنا ہے تو ہو سکے ایک ہی شعر پڑھنا ہے بھائی جان قاضی صاحب راضی رہنا جی خدا نے خود بنایا بھائی جان تھوڑا جا طریقہ جا شعر پڑھیے جی میرے دل جنوں گرمی پہ لگ دی وہ منکر دے گھٹ اور جاوے تے جدی مڑ نہیں جانی اودی مڑ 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 جانی کوئی نہیں تے میرا یقین ہے انشاءاللہ جائے گی ضرور سر اٹھا پڑھیے جی کسی دا سارے تیار ہو بھائی جان خدا نے خود بنایا ہے علی حاجت روا مولا تیرا مولا میرا مولا علی مشکل کشا مولا خود بنایا ہے جدا جدا مشکل کشا ہے ہاتھ اچے حاضری میرا مولا علی مشکل کشا مولا خدا نے میرا مولا علی مشکل کشا مولا خدا نے خود بنایا ہے علی حاجت روا مولا تیرا مولا فرد ثانی چاچا جی سنو مشکل کشا مولا علی اس میں الہی ہے علی کی بادشاہی ہے ہاتھ کھولو بھائی
अली की बादशाही है। सबा के साथ दिल बोला अली मौला, अली मौला जमीन अली। फलक बोला अली मौला, अली मौला। सबा के साथ दिल बोला अली मौला। नहीं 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 इंज नहीं, कहीं हाथ चाया नहीं, जबान हलाई नहीं। किसे बंदे लामा डाटर ताहर अल कादरी को पुछिया, लामा साहब दसो जदा अली दा नाम आंदा है शिया बड़ी उची बांह करके दन यो अली। उन्हें क्या फसी भी होवे ते कट लैंदे ने, जे किसे दी फसी होवे ट्राई मानी नाराज नहीं होईदा, मजलसां दे विच गुस्से नहीं होईदा जाकर नाल। उन्हें आख्या बड़ा इंज करके दन यो अली। उन्हें आख्या दे विच राज है, उन्हें आख्या तुहानू नबी दा वास्ता दसो राज की है। उन्हें आख्या नबी दा वास्ता दिता ते सुन लै, जदा साडे पीर दा ऐलान होया सी इंज करके, उन्हां दे पीर दा इंज करके। थोड़े जा उची खर्च बताओ, जबां के साथ दिल बोला, जबां के साथ दिल बोला। थोड़ा जा खर्च बताओ तो मैं अगली लाइन आखा, जबां के साथ दिल बोला। हाथ उठाए नाराज नहीं होना, सपा के साथ दिल बोला ला अली मौला। जमी बोले फलक बोला अली मौला, अली मौला मेरा मौला। मौला आपकी मेहनत कबूल फरमाए। सर जी इस शेर में भाईजान दुश्मन अली के साथ बात करने लगा हूँ। अंकल जी अली आला कब्र जो है उत्थे भी बोलेगा, ये तो जींदा जागदा मजमा है, साफ ही अग्न जाए भाईजान। सुनो है दुश्मन है दर, बड़ी बातें तू करता है, हरामी है वही बंदा अली से जो भी लड़ता है। हाय हाय हाय, हाथ हलाली दा वे तो बुलंद होवे ना, जड़ा अली दा खावे बोले लाल कलंदर। थोड़ी दिन की दराज होवे जी, बिस्मिल्लाह सुभान अल्लाह जी। या अली या अली, अल्लाह तुनु सलामत रखे। या अली जी बड़ी मेहरबानी भाईजान, आप जिंदाबाद, ये मजमा जिंदाबाद, ये मेरे बुजुर्ग जिंदाबाद। एक ही शेर पढ़ना है ते अदी लैन दा पढ़ना है, सर उठाओ। शेर नहीं बब्बर शेर पढ़ लगा, जेड़ा बंदा अजे तक नहीं बोल सके अंकल जी साथ दीजिएगा। पाक मेंबर तक लोग एक मिन्नत कर लगा, तफरके बाजी नहीं बनावनी, झगड़ा नहीं बनावना चाचू जी, लड़ाई नहीं बनावनी। जेड़ा बंदा तफरके बाजी पैदा करे, झगड़ा पैदा करे, मेरे दोस्त बैठे हो, मेरे भाई बैठे हो, मेरे चाचे बाबे बैठे भाईजान, जेड़ा बंदा तफरके बाजी पैदा करे, मैं कल्ला बाबा सलवी एक इत्थे खलो के एक मशवरा देने लगा। आप मेरे भाई हैं, नौजवान भाई, आप जरूर मेरा साथ देना। पूछो कल्ला बाबा सलवी भाई कैसा मशवरा, जेड़ा बंदा तफरके बाजी पैदा करे, ओद मुँह ते इंज दा इशारा करना है, ते ये कुछ आखना है, तू जाके कुरानी है, जनाजा छोड़ कर जाना मुनाफिक की निशानी है। हाय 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 हाय, मोहम्मद का हाथ बुलंद होवे ना, सारे हाथ उठाओ, हैदर है। या अली अलैहिस्सलातु वस्सलाम, या अली माला तोड़ी देने की दरा दे रुबाई पढ़नी। मैंने एक जुमला पढ़ लें, फिर मेरे तो बाद जाकर साहब वाली जुम रुबाई पढ़ लियो। एक द एक जुमला मसाहब दा था कि जिक्र इमाम हुसैन अलैहि सलाम मुकम्मल हो जावे, मेरा सफ़र मुकम्मल हो जावे। अदपियाँ कीता पहला वैना वतनी उते, अल्लाह अकबर, कीता पहला वैन वतन उते, शराफत भाई तुसी सफेदा बिछाइए। अगर दुख बयान ना ना होवन तो मैं समझना मकसद पूरा नहीं होंदा। एक जुमला आख लगा, आख आख के गस गस के अली और बतूल दियां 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 कड़ियां आप ही लै गई। आयो मैं सदके जावा, सोनी आए कहती है ऐ हक है गरीब बंदे गम चरों मंदा। मैं बिस्मिल्लाह करा, कोई डेर लगी है बिस्मिल्लाह करा, बहना नू नसीब होवो, बहना दे पढ़ दियो नहीं। अली और बतूल दियां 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 कड़ियां आप ही लै गई, जेडी सोनी हाय कीती है ना किबला, जे समझ आ गई जिंदगी दर होना है। एक मैं इशारा करना है, ये इशारा समझ दे नाल गल है,
تھوڑی عزت کی قسم کڑیاں لہ گئی نشان رہ گئے اللہ مان اجرو کمل اللہ انہاں ہتھاں تے بھائی جان نشان رہ گئے جنہاں ساری زندگی یا اللہ دا قرآن اٹھایا یا وفا دا قرآن اٹھایا کوئی ڈھیر لگ دی ہے ای موجود ہے مولا دی قسم قرآن دی قسم اے علم تے ہتھ ہے میں تواڈے تے راضی ہاں تسی ایڈے سونا مصائب سندے ہو ایڈی سونی ہائے کردے ہو جتنے مکانی آئے بیٹھے ہو ایک میں جملہ اکھ لگا جداں رہائی ہوئی ہے نا جناب سجاد یزید دربار چ ظالماں ਸਾਡੀਆਂ ਚੰਦ ਸ਼ਰਤਾਂ ਮਨਜ਼ੂਰ ਕਰ ਵੱਤ ਰਿਹਾ ਕਰ ਅਦਾ ਸਜਾਦ ਕਿਹੜੀ ਸ਼ਰਤ ਫਰਮਾਇਆ ਪਹਿਲੀ ਸ਼ਰਤ ਬਸ਼ੀਰ ਮੁਹਾਰੀ ਅਦਾ ਦੇਣਾ ਇਸ ਤੋਂ ਜਲਦੀ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਦੂਸਰੀ ਸ਼ਰਤ ਲੁੱਟ ਕਰਬਲਾ ਲੈ ਸਮਾਨ ਦੀ ਗੱਡੜੀ ਅਦਾ ਦੇਣਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਘਰ ਬਜ਼ੁਰਗ ਹੈ ਨਾ ਜਿਹੜੇ ਜਵਾਨ ਪੁੱਤਰ ਬੈਠੇ ਪਿਓਾਂ ਦੇ ਦੱਸਦੇ ਦਸਾਂਦੇ ਸਜਾਦ ਫਰਮਾਇਆ ਜ਼ਾਲਮਾ ਉਹ ਮੁੰਦਰੀ ਦੇ ਜਿਹਦੇ ਨਾਲ ਬਾਬੇ ਦੀ ਉਂਗਲ ਆਈ اللہ مان میں صدقے جاواں او مندری دے جے دے نال بابے دی انگل آئی وت دس دے دساں دے جناب سجاد دے لب ہل دین آواز باہر نہیں آندی ظالما دے سجاد کیا آکھنا چاہنا ہے جتنے مکانی آئے بیٹھے ہو نوکر سمجھو پتر سمجھو مہمان سمجھو ہاتھ بدی کھلو تا اس جملے تے اتنی ہائی کریو نہ اللہ بندہ گواہ بن جاوے ماشے چ گواہی دے وے اد سجاد کی منگنا چاہنا ہے کیا آکھنا چاہنا ہے رات رو کے دن ظالما وہ رسیاں دے جنہاں نال پھپھیاں قید ہن اللہ مان جنو سمجھ آئی ہے ہائے نکل گئی ہے ظالم دے سجاد رسیاں کیوں منگنا ہے رات رو کے دن ظالما انہاں رسیاں دے نال میری پھپھیاں دا خون لگا ہویا ہے آواز آدھا انہوں کا خون لگا ہے جنہ کا نبیا تو پڑھتا آئی اللہ مان اجرو کمل اللہ میں سد کے جاوا جنہ کا ملائکہ تو پڑھتا ہی ختم ہو کے میرے حصے دی مجلس بھرا مروا کے پتر مروا کے ادھے منٹ دی بکایا مجلس علی دی دی جد وطن تے ولی ہے نا تھوڑے گھر بھی دھیاں نے بہنا نے ماما نے جد میری سین وطن تے ولی ہے محمل دا لڑ ہٹا کے دیے سجاد اے کیڑا شہر ہے جناب سجاد فرمایا پھپھی میں تھوڑا نانکا شہر تھوڑا پیکا تھوڑا دادکا روما نالو اللہ گواہ رو کیا دیے سجاد پہلے کدائی میں دین کو مدینہ ویکھیا ہا میں تے اد رات نو ماں دی قبر تے ویندیاں نانے دی قبر تے ویندیاں آ گئی ہے میری سین روما نالو اللہ گواہ دی جتنی دکھی ہوئے نا بابا ملے نا چاچا جی آکسی بابا میں بڑی سکھی ہاں بھرا ملے آکسی ویر میں بڑی سکھی ہاں میری ماما بہن دیاں مرشدہ دیاں یہ جملہ تھوڑے واسطے کوئی وکھرا جہا رشتہ بنایا اللہ ماں تے دیدا جد ماما دیاں مل دیا نا دھی رو کیا دی اما مینو بڑے دکھ کھا گئے نہیں غازی دی قسم جدا علی دی دی اجڑ کے وطن تے ولی ہے نا تھوڑی روندی اکھی دی قسم ماں زہرا دی قبر تے جان پئیے تے بی بی ایو جی وین کی تے جنت چ ہوراں دے وال کھل گئے کیتا پہلا وین وطنی دے او گل لگ کے زینب ماں دے میں عرب دے کول بازار ڈٹھے تیرے پتر عباس دے ماتم چھوڑے مذہب چ ماتم جا دے آج تے کری سکتے ہو اللہ مان جی چاچا دیاں دے پڑھ دے ہونی ہائے میں عرب دے کول بازار ڈٹھے بہنوں نے نصیب ہو اللہ مان میں سکتے جاواں اللہ اکبر ماں دی قبر تے جان پئیے اچا رو کے ادی ایک سال برابر اما وال میرے تے اترے محتاج ردا دے رہیاں بول دی نا شرابیاں دے تائیاں روندا اے خون آوازاں دے نوشا ہاں جی ماشاء اللہ